دا می خوگا قادی چه زرگ زمان وڑ دے دا می خوگا قادی چه زرگ زمان وڑ دے گران می پالت چه زرگ زمان وڑ دے دا می خوگا قادی چه زرگ زمان وڑ دے دا می خوگا قادی چه زرگ زمان وڑ دے یا اوڑے زرگی دے خلق مان یو دیدن سرا اوڑے زرگی دے خلق مان یو دیدن سرا اوڑے زرگی دے خلق مان یو دیدن سرا اوڑی زرگی دے خلق مان یو دیدن سرا وی خلی دا خلا دی چی زرگ زمان وڑ دے خلی دا خلا دی چی زرگ زمان وڑ دے گرام پالت چی زرگ زمان وڑ دے دا می خوگا کا دے وی چی زرگ زمان وڑ دے دا می خوگا کا دے چی زرگ زمان وڑ دے یا حسن دا یوسف کا یاد دل پا ہم جہاں حسن دا یوسف کا یاد دل پا ہم جہاں حسن دا یوسف کا یاد دل پا ہم جہاں حسن کا یوسف کا یاد دل پا ہم جہاں وی ڈیرا تری سر بالا دے چیزر کے زمان وڑے وی ڈیرا تری سر بالا دے چیزر کے زمان وڑے دے گرامی پالت چیزر کے زمان وڑے دے دا می خوگا قادے چیزر کے زمان وڑے دے دا می خوگا قادے چیزر کے زمان وڑ دے وی نورسپوک میرا اخلی دمخ دا جانان میں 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 وی سپینا مخوت دحا دے چیزر کے زمان وڑ دے سپینا مخوت دحا دے چیزر کے زمان وڑ دے گران می پالت چیزر کے زمان وڑ دے دا می خوگا قادے چیزر کے زمان وڑ دے دا می خوگا قادے چیزر کے زمان وڑ دے رب نشب النبی پرشولنا بوت تمام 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 وی ختم الانبیاء دے چیزر کے زمانہ ہوئے دے ختم الانبیاء دے چیزر کے زمانہ ہوئے دے گران می پالت چیزر کے زمانہ ہوئے دے دا می خوگا قادے چیزر کے زمانہ ہوئے دے وی دا می خوگا قادے چیزر کے زمان وڑ دے وی سید دیدن رنظر طبیب مسیح حامدے سید دیدن رنظر طبیب مسیح حامدے سید دیدن رنظر طبیب مسیح حامدے زید دید رنظر طبیب مسیح حامد ویدا پر ہر دوا دے
निस्बत कवमा ज़ारिफुल्ला शाजी पखरी पा निस्बत कवमा ज़ारिफुल्ला शाजी पखरी पा निस्बत कवमा ज़ारिफुल्ला शाजी पखरी पा निस्बत कवमा ओ ज़मानिक बाबा